تہی کارانی میر ضیاء لانگو ءَ سینئر وکیل عبدالرزاق شر ءِ کوش ءِ نوٹس زرتگ، چہ ایڈیشنل چیف سیکرٹری ءَ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ ضیاء لانگو ءَ گوشتگ، بلوچستان ءَ ناشرکاری اوپار کنگ نہ بیت، وکیل مئے قیمتی سرمایہ انت، بازیں وکیل ناشرکاری ءِ آماچ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ مالی سال 2022 ءُ 23 ءِ بچت ءِ منظوری دئیگ بوتگ۔ اے سال ءَ بنجاہی پی ایس ڈی پی ءَ 714 ارب کلدار، صوبائی دیمروی بچت ءَ 1598 کلدار ایر کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، نوکیں بچت ءَ گچین کاریانی واستہ ہم زر ایر کنگ بیت۔ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری بنت۔ آئین ءِ درج ءَ گچین کاری 10 نومبر ءَ دیمترا شت نہ کن انت۔ لس گچین کاریاں دیما اڑاند دور بوگا انت۔ الیکشن کمیشن ءَ ملک ءَ لس گچین کاریانی واستہ 47 ارب کلدار ءِ فنڈ لوٹتگ۔ بنشون ءِ ردا ملک ءَ لس گچین کاریانی معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ 47 ارب کلدار ءِ لوٹ کتگ۔ اگاں نوکیں بچت ءَ 47 ارب کلدار دئیگ بیت، گڑا لس گچین کاری ممکن جوڑ بوت کناں۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ مدام جمہوری جہد کتگ، کارکن اوپار بہ کن انت۔ من بندی جاہ ءَ معیشت ءِ سرا باز کتاب ونتگ انت۔ من انچیں توجیل داتگ، مئے دور ءَ زر مبادلہ ءِ ذخائر 24 ارب ڈالر ءَ سر بوتگ انت۔ ملک ءِ معیشت مھکم کنگ ءُ زر مبادلہ 100 ارب ڈالر ءَ داں سر کنگ بیت۔ چیئرمین پاکستان فاریکس ایکسچینج ایسوسی ایشن ملک کوہستان ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہچ گمان نیست۔ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ دروگیں پروپیگنڈا کنگ بوگ ءَ انت۔ مئے گورا سپلائی ءَ 5 ءَ بگر داں 7 ملین ڈالر انت۔ اے دور ءَ پاکستان ملک ءَ کاینت، ڈالر ءِ ریٹ گیش بیت۔ تربت ءَ محکمہ ایجوکیشن ءِ ہالیگیں پوسٹانی واستہ ٹیسٹ برجاہ انت۔ 6 جون ءَ ٹیسٹ بندات بوتگ انت۔ ایس پی کے یونیورسٹی ءِ چیر دستی ءَ 10,000 گیش امیدوار ٹیسٹ ءَ بہر زورگ ءَ انت۔ ٹیسٹ ءِ وھد ءَ سیکورٹی ترندیں گامگیج زورگ بوتگ۔ کلات ءَ تیل ءِ نیاداں کمی ءَ پد وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی نہ اتکگ۔ وردنی چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ہمک وردنی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک، نیزگاریں مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ سبی ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گران نیادی ءِ دعوی کنگ بوگ ءَ، بلے گران نیادی ءَ مہلوک انچو کتگ کہ نیزگاریں مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ دومی نیمگ ءَ وردنی چیزانی نیاداں کنٹرول کنگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم بے سوب انت۔ صحبت پور ءِ تحصیل مانجی پور اے نوکیں دور ءَ ہم گیس ءِ وڑیں آسراتی ءَ زبہر انت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاداں دارو ایل پی جی سلنڈر کارمرز کنگ ءَ لاچار انت۔ کوئٹہ پریس کلب ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ شد ہڑتال کیمپ۔ استادانی گوشگ انت، سرجمیں پاکستان ءَ ٹیچرانی اپ گریڈیشن بوتگ، بلے بلوچستان ءِ استادانی اپ گریڈیشن کنگ نہ بوتگ ءُ بلوچستان ءِ ٹیچرز اپ گریڈیشن ءَ چہ محروم ایر کنگ بوتگ انت۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءِ استاداں ہم آہانی جائز حق دئیگ بہ بنت۔ بسیمہ ءِ دمگ کلی محمد ہاشم ساجد ءِ گرلز ماڈل اسکول ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ اے اسکول مڈل ءِ درجہ دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید کلاس روم ءُ ٹیچر ءِ کمی ءَ آماچ انت۔ سدانی حساب ءَ چکانی باندات ہوردیم انت۔ اوستہ محمد ءَ دو واٹر سپلائی اسکیم ءَ ابید محکمہ پی ایچ ای مہلوک ءِ آپ ءِ پجارینگ ءَ بے سوب انت۔ ترندیں گرم ءَ مہلوک دور دراجیں دمگ ءَ آپ ءِ آرگ ءَ لاچار انت۔ آپ ءِ مزنیں پائپ لائن ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ بازیں جاہاں آپ سر بوگ ءَ نہ انت۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس سیون ءَ درمان ءُ ڈاکٹر نہ بوگ ءِ ہلاپ ءَ ایس یو پی ءِ نیمگ ءَ زہرشانی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ سیون سندھ سروزیر حلقہ انت، اسپتال آئی ءِ کماش ءِ نام ءَ انت، بلے ایشی ءَ ابید اسپتال ہمک وڑیں بنکی آسراتیاں زبہر انت۔